سبات بزحم ززاربو اقاليت دوتخون يبلو أنا جن من مخانا نودي كريستيانو جونيريز نقرو يبل كريستيانو رونالدو أبيوتو بزعبا زعتوت بندما كالو سبات زي فلت واسب انت الزارب إذا سب منيا مستر خوينا استحابت المغنيات كنتايو مصحف تاريخ كريستيانو رونالدو تنقنصل نرخبايات خون كريستيانو رونالدو لومي وزير كازي ودا ገንዘብ ዝወነነ ድላዩ ከማርጽ ዝኽእል ሰብ ኣብ ዓለም ብኽእለት ጸወታ ኩዕሶ እግሪ ካብቶም ስሞም ዝለዓሉ ዝገነኑ ሰባት ሓደ እዩ ዝሓለፈ ፈታን መንገዲ ግና ከቢድ ነይሩ ብፈተናታት ተስፋ ቆርጹን ዘደሊ ሰባት ድማ መምሃሪ ታሪኽ ህይወት ኣለዎ كريستيانو رونالدو استبقسكال لخوناتات بزيقدس امنت تحليكا كم زي تودق تآمينكا كم نشتي بوتا تلعيلكا بعوات ناب سماي كتبتزح تاريخي واتكا خم تغير مرآية تغيير يوسد كريستيانو رونالدو عدو كريستيانو رونالدو ويزورو ماريا دولاريس دو سانتوس أفيروم ولات اللي انزي كوناس بسنك دخلنات أبكرسن زبقال عنبابا كسدا زحاسبالو جزي من باري ذكرام أنا أخسد حسيبة أملخ جنا قدا فيلني أبشحن شعات 285 عم تمرت فرنجي ماديرا أبتبهال نشتي دسيت برتغالي توليدو كريستيانو رونالدو أبو جوسيت دينيس أبتهاتما أبزنبرك عس أجري تشكام شانتا خوينم بزرخبوا وحد أتاوي قلب جزءم كمالو يسقم نيرم ولاديتو ويزورو ماريا بوغنن صريحتن سرحت مقبن كوينن 4 دقوم نمعباي عقب كونم أبسباب كفلي مقبي كم دليتكا أبزيت رخبلا من برقزا أبستولدو 3 قولعو رونالدو مستتنسم ويزورو ماريا سقات حزن نجم زلوزي يتقبكوس كال ولاد دماخوسه كبلا تجنقا كيتحاسب ولاد زخونا رونالدو كمتي بسنك دخنات بولاديتو استحاسب اللو زي كونس بفاقد فتاري بدخنات حاليفو دخنات كابسدرو كتفق عالم فتارينات يتلمز يكونس نايب على حسب نيرو بزد ما حقوستيم حد جزي إذا خناتات مس رونالدو لإلنا نسحقنا أدي نسخ وقت ولدني دلخن أنا جنا سلست ولدكو نخلهم يدقفكم علىهم النابل إزغلدني كبلا بزعبة تاريخ رونالدو أبستنالو سنداو فيلم تزاري بني بل TNT سبورت استوحل الدرجات رونالدو صاليون اوزي كوناس بسنك دخنات دقن معبا يستطقم أدى نفس تركوينن كسدو إذا حسبالو تاريخ حزون يذكرين أدو رونالدو بسنك دخنات زعينت حساب ولا تنبرن رونالدو توليد مسعبي أبكو عصو بزريز نبرات صبو عمقن حقوسان يدقفو النيرانين بز مسارات لومي ببرك علم تفلات زخونا رونالدو تمالسيو بزعبات ديز جنق أدى كوعصو خطصات كلخو اخترئني دلن مخنياتو سمعيتا وتياتخون كلتا جزي أب ستاديم آتيا توتاي ريعام حد أوان وديقا سنة تسيرا كلتا جزي دما ون آسحيتا بز مسارات أنا أب ستاوتا توتا خعصو أجري كترئي دلن أب جزا محاوستيخون بيت سبي كيتر إيوا تخطات الوان نبالكي نتعن أزدنقا مخنياتو أب وسينا أدوين كسئنا يدلن يبل رونالدو أبو رونالدو دخنت رح يكون النيرو تقومم حيال والفي الكلاو مستوى النيروم أبوي معلتوي ست نيرو ناتي عوض كي رأي مواتو يسمعني سبات مكينا لكم جزاون جزي إخا هفتام قومكا يبلوني أنا جن معلتوي أبوي نذكر كوزبكي أبوي عوضي رأين زم كلهم بخش زرخبكم شلماتاتون كي رأي حليفو بزد ما كل جزء يزحزن يبل رونالدو والعنة نذكرم أتكلتنيان تشكام شانتا تزاوت خؤس أجر خوينم سرح زنورو أبو رونالدو مسولفهم تحاويسو نربعة دقم بمقبي خعقوي كالون رونالدو كم سلست حواتو كبدو بتميت سحلق اللقزي نيرو نتاقمون تميتون مرسعي كؤس أجري يتزاوت نيرو ولدو كؤس أجزيام كبو عقمي نبرمن رونالدو بجرقي كؤس سفيو كساب زدخمو ملو معالتي مس كؤس أجزي زحلف سنبرم تزوت وعلو أبجزو مقب مسانة مس محازتون نبيت بالعي ماكدونالد النخدا ترفنا لمنا يبلع نيرو يبل دراجز GBN نيوز ساقا رونالدو أبجزو زلو دخنات رح يكونن تزقمو لنيرو دخنات انتميتون كيخيل حيال والفي الكلاو مستازنا برمولاديو زفتر وضعنتون قليلي نبرن أبوي بخوش أجري أبزل على برك 5 بتصحي أمن نيرو جندما بسرعو كوفيلنا أو قعنا ينفلتن مخنياتو جزي نبرون يبل رونالدو
ክሳብ 12 ዓመት ዝኾኖ ካብ ስድሩ ኣይተፈለየን ኣብ 12 ዓመቱ ግና ሊዝበን ናብ ዝተባሃለ ጋንታ ኩዕሶ እግሪ ክሕወስ ከኣለም ኣብዛ ከተማ ኣብ ዝርከብ መሰልጠኒ ኩዕሶ መናእሰያት እዩ ዘለዎ ክእለት ኩዕሶ ክዕቢ ዕድል ረኸበ ዓይኑ ከሓሰየ ብኩዕሶ ህይወቱን ህይወት ስድሩን ክልውጥ ናብቲ ኣካዳሚ ኩዕሶ እግሪ ኣተወም ኣብቲ ኣካዳሚ ቀሊል ግዜ ከም ዝሕለፈ ድረገጽ ካልቸራል ኮሌክሽን ነዝስዕብ ሓሳብ ኣስፊሩ ወዲ 12 ዓመት ዝነበረ ሮናልዶ ስድሩ ይናፍቕ ነይሩ ካብቲ ዝመጸሉ ከባብን ኣብታ ዝነበረ ከተማን ዝዝረብ ላዛ ዘረባ ኣፈላላይ ነይሮም ስለዝኾነ መዘንኡ የላግጹሉ ነይሮም ኣብ ቀረባ ዝረኽቦ ሓሳቡን ጭንቁን ዘካፍሎ ዘተባብዑ ኣባል ስድራውን ኣይነበሩን ኣብ ግዜ ዕረፍቲ መሓዝቱ ናብ ስድሮኦም እንትኸዱ ሮናልዶ ግና ዝስምዖ ዝነበረ ብሕታውነት ብፀወታ ኩዕሶ እግሪ ይሕልፎ ነይሩ እዚ ፀወታ መጻኢ ህይወት ክልወጥ ግን ሓጊዝዎ ይብል ሮናልዶ ኣብዛ ኣካዳሚ ካልእ ዘጸግሞ ዝነበረ ነገር ምግቢ ብእዋኑ ክረክብ ዘይምኽኣሉ እዩ ኣብቲ ኣካዳሚ ምስ መሓዝቱ ስፖርት ሰልጢኖም ኣብ ዘዕርፉሉ ግዜ ብጥሜት ዝሕለግ ዝነበረ ሮናልዶ ኣብቲ ኣካዳሚ ጥቓ ናብ ዝነበረ ቤት ብልዒ ማክዶናልድ እናኸደም ተረፍ በርገር ይልምን ነይሩ ተረፍ በርገር ዝህባን ሰባት ነይረን ብጣዕሚ የዝክረን ኣብ ህይወተይ ዝፈጥሮ ጽዕንቶ ብጣዕሚ ይዝገርመኒ ሕዚ ዘለኽዎ ኩነታት መነባብሮን ትርኢ ንዓተን ይዝክር ተዝረኽበን እሞ ነቲ ዝገበራለይ ሰናይ ነገር ተዘመስግነን ደስ ይብለኒ ኢሉ ነይሩ ብዛዕባ መነባብርኡ ኣብ ዝገለጾ ቃለ መሕተት ወዲ 12 ዓመት ኮይኑ ናብ ኣካዳሚ ኩዕሶ እግሪ ዝኣተወ ሮናልዶ ብዙሕ ከይጸንሐ ጸገም ጥዕና ኣጋጠሞ ኣብ ልቡ ዘጋጥሞ ካርዲዮ አብሌሽን ዝተባሃለ ጸገም ጥዕና መጥባሕቲ ካይዱ ድሕሪ ግዜ ናብ ንቡር ጥዕንኡ ተመለሰም ዓመታት ሓሊፉ ወዲ 14 ዓመት ምስ ኮነ ምስ ወላዲቱ ተዘራሪቡ ትምህርቲ ቋሪጹ ሙሉእ ብሙሉእ ኣብ ኩዕሶ ትኹረት ክገብር ወሰነ ሮናልዶ ካብ ንእስነቱ ማለት ካብ 1992 ዓመት ምረት ፈረንጂ ጀሚሩ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ዝተፈላለዩ ክለባት ተጻዊቱ ንኩዕሶ ዝተፈጠረ ፍሉይ ክእለት ዘለዎ ምዃኑ ኣመስኪሩ እዩ ብዘርእዮ ፍሉይ ክእለት ኩዕሶ እግሪ ተፈታውነቱን ንዓበየ ሮናልዶን ዝረኸበ እቶት ካብ ኣሻሕ ናብ ሚልዮናት ካብ ሚልዮናት ድማ ናብ ቢልዮናት ክዓቢ ኸኣለም ሮናልዶ ዝሕለፎ ድኽነት ኣይረስዕን ናብራ ወለዱ ክልውጥ ኣብ ዝተለመሉ ግዜ ኣብ 2005 ዓመት ምረት ዝሕዝን ነገር ኣጋጠሞ ብወልፊ ኣልኮላዊ መስተ ጽገሙ ዝነበሩ ወላዲኡ ምስ መስተ ብዝተተሓዘ ጸገም ጥዕና ካብ ዓለም ተፈልየም ሮናልዶ ኣቦይ ብኩዕሶ ኣብ ዝለዓለ ብርኪ ክበጽሕ የተባብዐኒ ነይሩ ዓለም ለኻዊ ሽልማት ክረክብ ከለኹ ኣብ ጎናይ ብዘይ ምህላው ይሓዝን ይብል ኣቦኡ እንትዝክር ሮናልዶ ኣብ 2010 ዓመት ምረት ፈረንጂ ኣነ ንዓለም ዝርእየሉ መንገዲ ክልውጥ ሓጊዝኒ ዝብሎ ብኽሩ ውላዱ ረኸበም ኣብ 25 ዓመቱ ኣብ 2010 ዓመት ምረት ፈረንጂ ሮናልዶ ብትዊተር ገጹ ዝስዕብ መልእኽቲ ንዓለም ነገረም ብልዑል ናይ ሓጎስ ስምዒት ኣቦ ምዃነይ ክገልጽ ይፈቱ ምሳደ ወደይ ብዝተረዳዳናዮ መሰረት መንነታደ ኣይገልጽን ኩሉ ሰብ ውልቃውነተይ ክሕልወለይ ሓትት ይብል እቲ ጽሑፍ ሰባት ብዙሕም ዝዛረቡ ኣዶ ክርስቲያኖ ጁኒየር እገለያ እናበሉ ይግምቱ ገሊኦም ድማ እገለያ ወሊዳ ሂባቶ ኢሎም ይዛረቡ ብዛዕባ መንነት ኣደ ወደይ ንዝኾነ ይኹን ሰብ ይዛረብን ሮናልዶ ጁኒየር ምስ ዓበየ ንባዕሉ ዝነግሮ ዝፈጸምክዎ ኩሉ ንምንታይ ከም ዝነበረ ተስፋ ይገብር ምስ ዓበየ ክርድአኒ እዩ ይብል ሮናልዶ ንበኽሪ ወዱ ክርስቲያኖ ጁኒየር ስርዓት ሒዙ ክዓቢ ብናይ ኣቦኡ ሃፍቲ ሓንቂቑ መስመር ከይስሕት በርቲዑ ከም ዝጽዕር ገሊጹ ይብል ኖጎ ማርያ ዝተባሃለ ድረገጽ ድኽነት ዘይፈልጡ ሰባት ንዓወት ምጽዓር ዘይክርድእዎ ይኽእል እዮም ወደይ ኣነ ቆልዓ ኮይነ ዝነበረኒ ባህሪ የብሉን ኣፈላላይና ጥሜት እዩ ንሱ ጥሜት ኣይፈልጥን ስለዚ ወደይ ክልውጦ ዝደልዮ ብዙሕ ነገር የለን እዚ ይርድአኒ እዩ ዘመን ዘምጽኦ ቴክኖሎጂ ካብ ዕላማ ከተርፍ ይኽእል እዩ ኣነ ካብ ካልኦት ተመክሮ ወሲደየ ደቀይ እውን ብናተይ ሃፍቲ ክሕንቅቑ ኣይደልን ስነ ምግባር ሒዞም ከዓብዩ ዝጽዕር ሓደ እዋን ክርስቲያኖ ጁኒየር ወደይ ናብቲ ቀደም ገንዘብ ኣብ ዘይብለ እዋን ኣብ ድኽነት ኣብ ዝነበርኩሉ ግዜ ዝነብረሉ ዝነበርኩ ቦታ ወሲደዮም ክርስቲያኖ ወደይ እስትሪኦ ዘለኻ መንበር ገዛ ኣነ ኣቦኻ ዝነብረሉ ዝነበርኩ እዩ ኢለዮ ንሱ ግን ኣይኣመነን ምኽንያቱ ክርስቲያኖ ጁኒየር ዝፈልጥ እቲ ኣነ ሕዚ ዘለኽዎ ደረጃ እዩ ኣነ ግን ክሕንቅቕ ኣይደልን ተተኻኢሉ ብኸመይ ደረጃ ሓሊፈን ኣብ ዝኸም ዝበጽሕኹ ክፈልጥ እሞ ትሕተኛ ክኸውን እየ ዝደሊ ክርስቲያኖ ሮናልዶ ንብኽሪ ወዱ ዘዕብየሉ መንገዲ ንኻልኦት ብድሕሪኡ ንዝወለዶም ደቁ እውን ዝምልከት እዩ ወዱ ክርስቲያኖ ጁኒየር ኣብ ኩዕሶ እግሪ ዝነጥፍ እንትኸውን
معلتاوي لممد خجبر خمزة تبابعو طعنو استحلو مجبي كركب كمصعر يجلጽ قلنا قلني أكلاوت عنا تمرتون وستان بمخانو دقاي أب تمرت تخرت كبرو كل جزء يسعر يبل رونالدو بدخلنا زعابي كريستيانو رونالدو بصواتا كوست اجري لومي قطر زي فلط هفتي ونيني كابزي تصوات كوسر زغبا بزحت طقمت لمدታት አለው ይብል ስኩዌር ግሮዝ ዝተባሃለ ድረገጽ እትሓደን ወሳነን ኣብ ህይወትካ ክትዕወተ ትደሊ ነገር ንጹር ሸቶ ይሃልኻ ሮናልዶ ገና በህፃንነቱ በኩዕሾ ከም ዝልወጥ አሚኑ በጉቦ ልምምድ አካይዱ ተለዊጡ ድማ ክትበጽሖ ናብ ትደሊ ዕላማ መዓልታዊ ልምምድ ምክያድ ሮናልዶ መዓልታዊ ስፖርታዊ ምንቅስቃስ ይገብር አካላቱ በዝግባ ይዝሕሉ ካለ ካብ ሮናልዶ ዝውሰድ ዓቢ ልምዲ ይብል ትድረገጽ ትሕትና ምህላውን አመስጋኒ ሙኻንን ይብል ሮናልዶ ንዝረኸበ ዓወትን ሃፍትን የመስግን እምበር ኣይኮርዓሉን ኣብ ጸወታ ዝስዕር ንባዕለይ ንኸለበይ ንስድራይን ንዝፈቱንን ክብለ ንኻሎት ንኸውድቕ ሓሲበ ይፈልጥን ይብል ዘለው ሃፍቱን ንበይኑ ተጠቀመሉን ፋውንዴሽን መስሪቱ ህፃናት ዕድል ትምህርት ክረኸቡ ግልጋሎት ሕክምና ክወሃቦም ደገፍ ይበርክት እዩ ሮናልዶ ዕድሉ ካልኦት ክውስንሉ ኣይፈቅድን ኣብ ህይወቱ ብዙሓት ፈተናታት ኣሕሊፉ እዩ بدخنات معبايو كم مزناتاتون تنحنحتون አሉታዊ ርእይቶታት መስምዑ ኣብ ህይወቱ ጽልዋ ክልዎም ኣይፈቀደን ንቀፊታን አሉታዊ ዘረባን የበርትዕን እምበር ኣይደህለንን ይብል በፈተና ስለዘይ ተሰዓረ ድማ ብኩዕሶ ኣብ ዝለዓለ ብርኪ በጽሕ ይርከብ ካልእ ሮናልዶን ዓለም ዘምህሩ ዓቢ ነገር ንስድራ ቀዳምነት ማህቢም ሰዲኡ ንሕዋቱን ጽቡቕ ቀርባሎ እንደኩን ሓዳሩን ዘለዎ ፍቅሩን ብዋጋ ይነጻጽርን بخعصو صبعات نجارات رئي نعجنا اتزعابي عوت ودي مركبين يلو نيروم رونالدون بخرودون كالوت 4 دقون اب هيوت صيركا ختعوت كم زلكا تحتنا كلوكا 5 جبا امسغانخ تكون كم زلكا 5 مهروم يجلص ابو كونت متينيرو بخرودي كريستيانو جونيور مسمر هيوتو صبوق كون كصعريم ابونت هدات كلون نيريم دل هصانات مسكلتيم ولدم كيعوي خليم رونالدو جونيورون كاباتهم حديم أنا أبو مهلاوي أبي نجريو بزعبة مننا تاديو زي مزرابيون مسعبي يكردني يبل كريستيانو جونيور بزعبة والدته كسح زي حبريتها يبلون معلت مسأخلقن تاريخه كردات تثبيت كبر كريستيانو جونيور أبو السنة يفوت تسفاز اللو خوين يركب منت ولادته ولا انتزي فلتة مسام رونالدو جورجينا رودريغيز انهارستيانو جونيور عدن مخان تسعر أبصوتاتات إن خدتون تتبابو عيام بدخنات زعابي زبال أسن زنبر رونالدو ببزح سعرن تسفاب زي مقراطن لو ميزلو هافتي كاب حدن ادخلته كساب حدن 4 بليون دولار يبزح رونالدو الكولاو مستزي ستي نسبات دو مخلقس لزدلي أبسونتو قاطيبلن بخالوت سناي تግባሩን ይልዓል ካብ ታሕቲ ናብ ዝለዓለ ብርኪን ምብጻሕ ሓያል ጻዕሪ ንጹር ዕላማ ተስፋ ዘይ ምቁራጽ ወሳኒ ምዃኑ ታሪኽ ፖርቱጋላዊ ተጻዋቲ ኩዕሶ እግሪ ክርስቲያኖ ሮናልዶ መርኣያ እዩ Yeah.